عليكم يا شباب. طبعا اخيرا رجعتكم بسلسلة جديدة من Skate Countries بالتونسي، معايا هاروني اكس اي. طبعا صوته واطي شوية، ما هي خلينا نبداو. هيا بنخرب مناظركم عليا، ما عادش ترجعوا. اوه شنو اقلب منظرك انت ومحلك الزبالة هذا. شنو هالطعم وشنو هالخدمة هذه؟ ما فهمتش علاش. شنو هالمطعم هذا اللي جبتنا عليه؟ منين جبته؟ من الصين ولا من المغرب ولا منين؟ والله لا نعرف بصراحة. ايه انتم الزوز رجعوا لهنا مع معايا، شبيه؟ شنو في شبيه هذا؟ يا اخي عليها زيتنا هنا للطبيعة، فسر لي برك. اي مع خاطر انا لهنا حتجيبك تتمتع بالطبيعة والمناظر الجميلة وشي، فهمت يعني شنو المناظر؟ والله المناظر تكون هذه بيا كي انت ما تكونش في قدام منظري. باهي باهي ياك هو ما كم سمعتكم انتم اضطررتوا من خدمتكم وشي، فقررت انه يعني نعطيكم باش تلعبوا لعبة، كان ربحت تربحوا فلوس. احا فلوس اللي كي تخسر تموت. احا المهم هانيش نعطيكم. باهي برك اعطينا برك وخلينا نخلصوا منك. باهي باهي اي موافق، انا شنو نلعب مع علاقتي؟ موافق؟ والله ما نعرف باش نفكر. باهي هيا هو هذا النمرو كان حش استحقيته. والله شكرا ليك، شكرا. باهي لا شكرا على واجب. هيا bye bye bye، نشوفكم بعد. bye. بعد ساعتين. زعما نمشي ولا ليه؟ فيها موت وفيها ليه ما تخافش انت؟ يعني مادام قالوا فيها مليون دينار. شنو انت تحب ال money ديما؟ ما فهمتش علاش بيك هكا يا سوري. تشبيك انت؟ انا فقير بعد حرب اهليه من 2011. انا 2011؟ اي ما هو حربنا داعش ما اللي فات. حرب داعش، فهمتك. اي صح. هيا برا برك، هيا خلينا نشاركوا برك، نسيت. باهي باهي، اقنعتني. الحق الحق. اهلا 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 بيمن، اهلا فلسطين. والله بصراحة ما جينا احنا نفس ذاك الشخص واعطانا. كيفاش عرفتوا راهو هو جينا زاد؟ ما هو اكيد، ما هو ذاك الشخص هذاك نفسه، عرفتوا؟ باهي فهمتك فهمتك. معناها هزكم المناظر الخلاب انتم زاد. تي شنو كان يقلب منظر تولي مناظر خلابة بالحق. اما ها ليه ها ما على خاطر حتى احنا غير لنا المكان، هزنا في زبلة وانتم يعني هزكم الطبيعة جملة واحدة. كيفاش هزكم الزبل هذا البيم هذا؟ اما انتم زيادة باش تشاركوا. اي باش نشاركوا. وكيفاش باش تكون نظام اللعبة يعني؟ باش تكون ممتعة خايبة؟ ما فهمتش كيفاه يعني، ما نعرفش اللعبة كيفاه هي. اما تنشارك مادام فيها money وفلوس تنشارك فيها. اي مع خاطر احنا كنا مشاركين، انتم يمن وفلسطين مشاركين. اي اكيد مشاركين، اكيد حتى انا زاد مشارك. احا الناس الكل تحب الفلوس. باهي انا زاد مشارك. ياي اخيرا باش تشارك معانا. ياي اخيرا اقتنعت تو. اي كان انت ماكش موجود تو نقتنع ديما. شنو؟ لا لا شي شنو الراجل هذا حتى هو مش متربي. اوه والله عندك الحق في هذه بصراحة. اي انا حاسس روحي فاد ما نعرفش عليه، وكل يوم قاعد ناكل. اي والله ريت. اما المهم ما فهمتش شنو هالمطعم اللي جبتنا عليه. اما عراق طبعا عندك حاجة ندور نجم تجيب لنا حاجة تطلع ولا شيء؟ يمكن. شنو تحب؟ تحب خبز تونسي قصير؟ منين جبت انت الخبز التونسي؟ انت معروف عندكم ندورو نعرف شنو. ما نعرفش، يظهر لي الكبسة ولا شنو، ما نعرفش، نسيت اكلات. المهم حضر لنا باهية. انا طبعا ماني انا فلسطين، ما كنت تحكي مع اليمن. انا بجيب لي صحن مسخن. مسخن. باهي تو نجيب لك مسخن. انت شو تحب يا من؟ اما بصراحة خلينا نخرج من هذا الموضوع بعد مرور 3 ايام. باهي ندور، نحن وصلنا على ال location، اما مش المفروض تكون لنا؟ والله ما نعرف، يظل يمكن باش تجي الكرهبة كرهبة ولا شنو. يا اخي شنو لهنا من؟ باهي ما تخافش، لو مش يرفطون اربع كفين كف على خد واحد. ايه باهي باهي، مش في بالي ما همش متربين كيف الراجل، كيف الراجل. اي ريت، هم جاو هم جاو. سلام يا جماعة، ما بنكمش باش وين ماشيين؟ وهذا الدخان خذيو شنو؟ طيب اليمن العراق وسوريا طالعوا، ريتهم؟ لا والله انا ما ريتهمش، اما شو الفايدة يعني؟ ريت شبيك؟ برا برك، خلينا نحاول نجسوا نشوفوا شنو صاير. باهي باهي، اما انا ما عنديش دليل حتى يعني نقبض على ذوكم الناس، فيعني حاول مذكرة الاعتقال. تفو عليك ولا مذكرة الاعتقال، انت شرطي بهيم. باهي باهي، على خاطر يعني انا ما نجمش نعمل كان تعطيني شوية ادلة عليهم، يعني ما ريتهمش. لا والله انا ريت كان الكرهبه برك، فالمرة الجاية نعمل لك تصويرة ونرجع لك. باهي باهي باهي، انتم المرة الجاية نحقق معاك ونسلكوه. باهي يعني ماشي. ما يا اخي احنا ما جينا هنا في الزبلة، ما هو في المكان هذا اللي هزنا فيه، مع خاطر يمكن يكون هو قاعد لنا ودارنا تسكن من هنا. اي والله بالحق انا نحب نشم وين نشوف. بالحق فلسطين، اسكت اسكت خير لك. فلسطين دي بجه ربي انتي مقبليك الثرثر. هيا بالك خلينا ندخلوا لهنا. باهي باهي، زعما هانتو داخلين لو عليه احنا ما دخلناش. والله انا نعرف، نحاولوا نمشيو لنفس المكان حتى تجينا الكرهبة. هاي لهنا جيت زادة. هلا وصلنا لهنا. okay، اسمعوا انتم تويكم في لعبة الحبار، واليوم لازمكم باش تشاركوا ب6 العاب، اللي يخسر منكم يموت بالفرد، والطلقة باش تجيه لا تقرا لا تكتب. فهمتوني الكل؟ اي فهمتك. باهي حاضرة، ان شاء الله كلكم تموتوا وحد ما منكم ياخذ الفلوس. سكر فمك انت، ماكش متربي من الاخر يا هذا. بجاه ربي انت اسكت بالذات، لا نخلي هذا الزوز اللي جنبي يقتلوك. اي اللي جنبك اللي كل عاد انا يا خايف خايف خايف. باهي ياك هاو هاني توش نعطيك فرصة، اما اهم حاجة اسكت خير لك. باهي اسكت انت تو نسكتين انت اما كهو انا ما عادش حاجة. يا اخي شنو هذا المكان؟ عراق يا اخي صار اخر مرة؟ شبيك ذي الراجل مش متربي باش نعطيه 4 كفوف على خده. يا اخي نقصد شنو هي ذيك الدمية اللي واقفة كنا نعرف شنو؟ كالنعجة. ايه قلتها. اما المشكلة شبيك ننسحبوا؟ ليه فكرة خايبة، ما نبش نفوزوا بماني قلت. اما ايوا صح، كيفاش نربحوا؟ صح، ما هو نلعبوا هذوكم التحديات ما نبش نربحوا، ما سمعتوش هذاك؟ تلي والله انا كنت راقد ماني ما سمعتوش. دي سكر فمك، شنو النوم هذايا؟ كنت ترقد حتى في الدار راقد لي طلع شنو نلقى في مخدتك؟ شنو لقيت؟ جاب كسكر زبدة وشمية. اوه مليت، قولوا لهم يبداو. باهي باهي هاتوا نقول لهم. اوه الحمد لله. هيا green light red light، لازم ما نتحركش. احا الله يرحمه، قلت لجيبوتي ما يتحركش اما ما يسمعش الكلام. Green light red light. احا ايوه green light. اي والله انت يعني عراق شنو نسالك سؤال؟ Red light. شنو هو السؤال؟ انت كتفوز بالمصاري شنية يعني باش تعمل؟ هيا تحركوا فيسع. Green light. به. Okay، green light، red light. وين سوريا؟ Green light، red light. اما ما قلت لك انت كي تربح شنو تعمل؟ باش ناخذ من الاول، خليني نربح يهديني ربي ونشري سيارة ولا ما نعرفش. هي يا شباب، فيسع، قريب في الوقت، تجاو شبيكم واقفين؟ صار ثم وقت، يلا يلا هاني ماشي. هيا فيسع. هيا فيسع. 28 ثانية. Okay، هيا شديتك في اخر لحظة. شهر انا طحت، سامحني. هيا. زربت. 15 ثانية، green light. هيا، تنجموا تنجموا الوليد، تنجموا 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 تنجموا. احنا الناس الكل مشاو. تي قولي انت، خلينا السنة هذه تقول ليه شكلها تحب تخسرنا بالصيف. هيا، red light، green light. لحقنا ولا ليه؟ نتوقع لحقنا. اي، يظهر لي لحقنا. اما ما دامنا ما متنا، ايه، برافو عليكم، برافو برافو، والله يعرفكم انتم والله الناس اساطير. الكل جاو. واليوم باش تشهدوا عركة بينات الجزائر و هيا شكون الذكي اللي يحب يواجهني؟